سلام تعناولنا كما تقني كبران تخطاتلتنا واناوي زعبانا تجمير لون لومي واناوي زعبا زحرنا يم زعباتات كلاليكم فلا ما زعبانا ربحا قداتن سب سرح artificial intelligence ويم دما سب سرح بالحزب بحال حدا زعبانا غيرنا يلنا زي كندسسينا بخلاي بركي عدت قدامي مينستر فيدرين وجل الاخو من اب هاجرات اوروبا غيرهم نيرهم زي زملكتون بخلاي درجه حزنا يلنا بسال سايبر كدما ساعتنا نرا بمغبي عرسخان مخال زغبر زلو صعري مس حملاوي اسر بفلاي استخاتلتي 4 عامات حملاوي اسر زغبر زبر صعرن قصالنتن تاي زمسل زبلون كندسسينا مسانا صنيحكم لتحسنا نختكتاتلو نعدم مسارحتي مرها سلامه مرساكم دما انا في السهم وراحتو بحبار لنا مسانا صنيحكم لتحسنا نختكتاتلو عدمنا لنا كبرات تملكتنا تملسنا تراخبنا لنا كم تقدم كبل زلالكم توم زعباتات بقدم صعبه ناخاتهم كنبلينا فلا ماي زعبنا حجنا زلنا مرها كمتي قدم لنا زلالنا يسب سرح بالحي ويم دما ارتفيشال انتليجنس ملكت زعبا فلا ماي انقبرينا نالبات وزلنا له زمن حز مالتي وصيت موزو دق سبات عالم اب مقيار كم زركب زفلطي بفلاي هيوت ود سبات زقللو فتراتات ويم موزوتات لاب هيوتنا نتحوسو ويم دما بتكبارات علتاوي تكباراتنا نتحوسو هيوتنا زقللو فتراتات ويم موزوتات يمصو مهلا منز فلطي ملك عالم اب مقيارون لعل جام زلو ايتي artificial intelligence نحنح سلطان ويم تكنولوجي مرأيا ناخونا وني يزمص زلو عالم مالتي زين تاي مالتي artificial intelligence ويد ما سب سرح بالحي كم ود سب زخون عينت من قسقاسات كوف قبل يخل كل علي خل تطاو كيل زسقم درجه موصا موراد زعينتو سرحتات زفصميو ميزانهم حاليوم زغلابطو ويم دما اكروبات تسرحو نكون بلم نخدينا بارتفيشال انتليجنس ويد ما وصيت artificial intelligence كون روبوتات اللو ود سب زي خلهم عماماتون بفلا صقمت زخونو عمامات ريسك ويم دما قالي صقم كبصحل يخلين ود سب الكال تحاسبهم ون زياتهم كوغن زخون ماشينات كبيدن حلخلاخن زوزحو مطبحتون كمزي قدو طغنا ويم كعزي سيرجر زبالون كسرحو زخلو وصي تكنولوجي زخونو artificial intelligence ويم دما روبوتات كم زلو زفلطيو اب هو ويم دما سبيس ساينس ون خيدوم زمرامرو روبوتات خمزلو زفلطيو ملكعن مثلن سب زحازو روبوتات لامنته بإثيوبيا ون قدميلنا صوفيا سلامنا لنا نفلتن روبوتات عدنا تسريحن وي عدنا تغطاتيمن نمريت قريبا منبارن زفلطيو بخمو لكع بعالم برك دما استفلالي سراحتاتنا تسرحو مخانوم زفلطيو علامه صلاعي كمون اب سلامن صطان ويم دما بيس اند سيكوريتي زبال دما علامات صلاعي كفشل ويم فوليك وقع زخل ناي artificial intelligence ويم دما روبوت ويم ماشين مسرحون زكالو لبر كم زبصحنا زفلطيو عرسم كغنحو زخلو ناي artificial intelligence وصي زغنا مكاين ون زسراح زلو مخانو زفلطيو اب سلكنا كمبيوتراتنا زصعنو دمصن مسلن كوادودو زخلو ناي سبات مسل يقيرو وي دمص ون يقيرو زخلو وصيت artificial intelligence كم زولو زفلطيوم زيوم كلهم وصيت مهزو سب سرح بالحويم artificial intelligence يوم زبحالو اب عدنا ون قس بقس اب لممد اب كيدي زاتهم زم زعبات زيوم ممعبال كم زلنا زفلطيو artificial intelligence مالت وصيت العلنا وين براخه امرو ود سب نيتي ماشين ممهر ويم دما مهيركا علما ميدكا ناب تግባር كمص خلو ناي سبات فلطت ناي سبات مهزو ناي سبات تمهرتي ونينو ازي كتكبر زخل مالتي artificial intelligence استوعلوت سب سرح نلتلنا وي كا artificial intelligence نلتلنا سبات ملؤاتنا بإلقاء حنصاص لكالو اغبابلو عالم بمطقام مداي لعابيه قدل وسد سبيو سب حول محازيو حوم حيزو انسسات لمغبنت وعيلو مستعنا لخدن ليخدن ነገር بزبن امنن بزبن حون ነገራት መቃቂሉ ብርክስልጣኑ ለቀመጠ بحتاوي فطور عالمنا እዩ ሰብ ማለት ሰብ ኣብ ኸይዲ ብዙሕ ለማዕብሎም ነገራት ኣሎ ካብቶም ለማዕብሎም ነገራት ሓዲዩ ኣስተውዕሎት ሰብ ሰራሕ እዩ
عب خيدي ناي بحر وقر سبات له ناي بحر وقر سبات سب مستببو سب مسخلتو سب مستوجسو تفطرواوي خيدو دخاماي يخوينو لتحنصصيو ስለዚህ ሰባት ኣብ ሕድ ግዜታት ናብሮኦም خيد ናብሮኦም ኣኳውዶምን ካልኦት ጠለባቶምን መሰረት ገይሮም ልገብርዎ ምንቅስቃስ ኣብልዕልዮም ሓስያን ጉዳትን ድኻምን ስለለብጽሕ ኣብ ብብርክ ግዚኡ ያው ቴክኖሎጂ ባይታ ላ ድሕዙ መጽዮም እዮም ቴክኖሎጂ በመሰረታውነት ባይታ ለሕዘሉ ምኽኒት ያው ህይወት ልምቅላል እዩ ህይወት ለቀለለት ልምግባር እዩ ኣብ እንርከበሉ ኢራ ወይ ከዓ ዘበን ያው ናይ artificial intelligence ኢራ AI ኢራ ኢና እንርከብ ኸዚ ስለዚህ ሕድ ሃገራት ሕድ ውልቀ ሰባት ካምፓኒታት AI ዝመሰረቶም ምንቅስቃሳት እዮም ልገብርሎ ማለት እዩ ኣስተውዕሎት ሰብ ሰራሕ ንብል ተለና ዓይነታት ኣለዎ ወይ ከዓ ክላሲፊኬሽንስ ኣለዎ ያው ከምቱ ኣብ ዓለምና ቱ መሰረት ሒዙ ምንቅስቃስ ካብ ልጅምረሉ ግዜ ድሒዙ ብጣዕሚ ተገሪምና ንሪኦም ነበሩ ነገራት በዝሖም ናሮ AI ወይ ከዓ ዊክ AI ኢሎም ይገልጽዎ ቶም ሰሙያ እልዚኦም ማለት እዚ ቅዲ ዝተለምደን ፋብሪካታት ምንቅስቃስ ላይክ ሊፍት ምግባር ኸይዲ ለኾነ ነገር ተጥሒኑ ወጽዩ ሰባት ተሸኪሞም ወል ላው ለኾነ ነገር ለውጽሕዎ ነበሩ ብተንሸራታቲ ኣግባባት ቢልኻ ላብ መብጽሒው ልክበጽሕ ናይ ምግባርን ካልኦት ዛዕባታት እሊ ATM ገለ እልዚኦም ለሓቁፍ ይኾንሎ ማለት እዩ እንተቀጽል ደሞ ጀነራል AI ልበሃሎ artificial general intelligence or AGI እዩ ልበሃል እዚ ቅዲ ለኾነ ጸገም ንምቕራፍ ዓቕሚ ኣለዎ እዩ ከም ኣብነት ሰባት በቀዳማይ ኣብ ዛዕባናው ንልዒልናዮ ነርናይና ሰባት ተበጽሐ ብለ ይኾንሉ አግባብ በፕሮግራሚንግ ከምቶ አንቶ ልገለጽካዮ ናይ ሰባት አእምሮ ናይ ሐሳብ ጉዕዞ በከምቶ በቀዳማይ ልገለጽናዮ በቢግ ዳታ አቢልኻ ሓበሬታታት በደንብ ተአኪው ክንድ ሰብ ተኪኦም ጠለብ ፋይናንሳዊ ወሐዘታት በግቡ አመሚዮም ከም ኤዲተር ኦዲተር ልሰርሑ በዓልሙያ ሕክምና ኮይኖም በመዳይ ሕርሻ ልጥለቡ ምሁራው መፍትሕታት ምቅማጡን አበርክቶ ለለዎም ከምቱ አንቶ ልገለጽካዮውን ብጸታን ድሕነትን ሰብ ወኪልኻ ናይ ምስራሕ ወይ ከዓ ግደ ወሲድኻ ለእኽቱ ሒዝኻ ናይ ምንቅስቃስ ዛዕባ ባይታ ለድሕዝዮም እዚ ከም ኮንቴክስት ኸዚ አና ከም ሃገር ከም ኢትዮጵያ አስተውዕሎት ሰብ ሰራሕ ዝያዳ ገዛኢ አቅሚ ኣብ ሃገር ባይታ ልክሕዝ መሰረተ ንቢሩ ኢኮኖሚና لخفت فترة لنا هجوافات بمملأ مداين أبصر إقتصاد عالمي يكون قطنا أو لخونا بركل كنبت صح artificial intelligence لعرفه أونتا وتصلوا قمتوش تأتيو قمتو بقدمه يقول جلسنا يو ببركة كال تتعيشوا من كشخاصات لا تجبر يركب بقدمه يقول كساعة توناي درون عقمتات درون ناي من كشخاص عقمتات هجوفات محبر الشب لمملأ تعينت مدلوات خمل اللواء إثيوبيا بنصر مرئية ريايا اللي يوم مملأ إثيوبيا تركب له بركة خزي جنرال AI ويكا artificial general intelligence ويكا AGI إلنا نقول سيهون مالتيو بس هل شيء دمو قمتو سخا عنتوون لمبره قال رحقة تقويس خا لغا سوبر AI يلبهال artificial super intelligence يوم بخلهم معك أنيتات ملأت سبب ماليخا نايمر كاب زعبايو سبات كسرحوا لخولو نجر يسرح زمالت سبات اليوم دخمت يوم سبات تكيخا ريسك مساعدة دلوي سبات ودا تو ريسك السو أماليخا سبات كفتسمو ليخولو نجرات بايتا نايم مدحزيو زي خمتو لجلس خايو صوفيا أفتونا مجمرة جزء مسخور قدام مستر أبي حمد مسيا تزاتيا تو إيرا بجبو علم لإثيوبيا بأجواب تاهم لتمتها بنجارات شلي تو وقت أمنسو مرئيو خمو عينة تكنولوجيات هاجرات بتعمل بخبير تنكاقن مدلاون لصرحوا نجرنديو خم اليوم عينة مدلوات مسرة الحيس خام مسرح بعقن خندينا علم لإثيوبيا يتمتايو تو زمن لتمتون تو زمن زعبوا لجورو نجر إثيوبيا بأجواب تاي أدهو كتجورلو خم لجبا لمملخات اللي تخدر حقتي يلناون ترجم كن هو نخلينا تم تاريخنا artificial intelligence قدمي 19 بزح artificial intelligence أفلطين ورن أوزي وان بشحن كما كنت أوروبيان ب 19 جمير جن ديجيتال كمبيوتر مستفاد أرى أتحيزو كم حساب
ملعال استجمروا الأواني نيرو أوزي بتصحيت زنورهم تمرامرت مهورات ناي سوفتوير انجينيرينج ناي كمبيوتر انجينيرينج سمويا ونيرم يوم أب artificial intelligence مفلات مهزون لعل جام كاب زنورهم توايل زغلص حد انجليزاوي نيرو فلات حساب وي مهور سن حساب زبال الان تروي زبال اب قدميت تصرحي بعال ميا ويم تمرامراي زنبر ايو بدحريو ب1950ات اب زنورو مرمر صنص حساب artificial intelligence ወይ ድማ ሰብ ሰራሕ ብልሒ ዝበሃል ዕላዊ ናተገበረ መጽኡ እዩ ብድሕሪኡ ካብ ቆጽሩ ባቆጻጽራ አውሮፓውያን በ1956 አሜሪካዊ ተመራማሪ ኮምፒውተር ሳይንስ ዝነበረ ጆን ማክ ካርቲን ዝበሃል ድማ artificial intelligence ስነ ሐሳቡን ንዓለም ላሊ እዩ ብዙይ ድማ the father of AI ተባሂሉ ዝጽዋዕ artificial intelligence ስነ ሐሳቡን ኣብ ዓለም ውን ክላለ እዚ ካብ ደቅ ሰባት ክመሃሮ ዝግብኦ ልክዕ ምስ ናይ ደቅ ሰባት ኣእምሮ ተዛሚዱ ወይም ድማ ካብኡ ዳታ ሓሲቡ ወሲዱ እቲ ዳታ ኣናላይዝ እናገበረ ከም ወዲሰብ ውን ተኪኡ ክሰርሕ ዝኽእል ናይ ደቂ ሰባት ምህዞ ውፅኢት ናይ ሳይንስ ውፅኢት ኢሉ ዘላለዩ እዩ ስለዚ ብዙይ ፋዘር ኦፍ artificial intelligence ተባሂሉ ዝጽዋዕ ማለት እዩ እዚ ህሳሕ እዚ artificial intelligence ካብ ታሪኻዊ አበጋግሱ ወይም ክነረኸ ለና ክስካብ ሕዚ አስታት 7 ዓመታት ተቆጽሩሎ ትልመጸሉ ብርኪ ኣብ ሃገርና ግን ቲ ምልላይ ዝተጀመረሉ ወይ ድማ ናብ ተግባር ምእታው ዝተጀመረሉ ንፈልጠይና ኣብ ቀረባ ግዜ ናብዚ እዩ ናይ ሓደ ጎልማሳ ወይም ድማ ናይ ሓደ ዓብይ ሰብ ዝበሃል ዕድመ እዩ ዘለዎ 69 ላብ 70 ዓመት ዝቁጸር እዩ እዚ ዕድመ እዚ ክጓዓዝ ከሎ ኣብ ሃገርና ወይ ኣፍሪካ ድማ ዘለዎ ብርኪ ወይም ድማ ተጠቃምነት ቴክኖሎጂ ትምህዞ ኣይምሃዝ ወንበር ቴክኖሎጂ ወኒኖም ወሲዶም ክርብሑ ለምግባር ግን ካብ ቀረባ ዓመታት ናውዚ ኣብ ልምምድ ዘሎ እዚ ውጽኢት ቴክኖሎጂ ዝተፈላልዩ ማሕለኻታት ሓሊፉ ሕዚ ህይወት ደቂ ሰባት ዘቕልል ብርኪ ምዕባለ ዝበጽሐ ብርቂ ከም ትقدم ገልጸ ዝነበርካ ማለት እዩ ስለዚ artificial intelligence ወይ ድማ ሰብ ሰራሕ ብልሒልና በትግርኛ ንምትርጓም ዝመከርናዮ ከመይ ይሰርሕ እንድሕሪልና ማሽናት ከም ሰብ ፍልጠት ክህልዎም ሓድሽ ነገር ክመሃሩን ምግባር እዩ ምልምማድ እዩ እዚ እንታይ ማለት እዩ ብክልተ መንገዲ እዩ ዝፍጸም እቲ ቀዳማይ ነገር ማሽናት በብብርኩ ቀስ በቀስ ክመሃሩ ምግባር እዩ ንኣብነት እንተሪና ልክዕ ሰብ ወይም ውላድካ ኣብ ገዛኻ ክትዕብዮ ከለኻ ዝኾነ ናይ ገዛ ምሕደራ ወይ ናይ ገዛ ሰራርሓ ወይ ፀብሒ ሰራርሓ ንኣብነት እንድሕር ንርኢ ኮይና ፀብሒ ከመይ ጌርካ ይስራሕ ዝብል ንምምሃር መጀመርያ ኢድካ ትሕፀብ ካብኡ ሽንጉርቲ ከምዚ ትቐርብ ሽንጉርቲ ይኽተፍ ዘይቲ ይቁለ በርበረ ይውሰኽ ቲማቲም ናበልካ ተምህሮ ልክዕ ከምዚኣ ABCD ናበልካ እቲ ናይ ፕሮግራሚንግ ስራሕቲ ዝበሃል ማለት እዩ ኣብ ኮምፒውተር እዚ ተምህሮ እዚ ምስ ተምሃረ ምስ ኣናላይዝ ገይሩ በዓሉ ድሓር ሪኦርጋናይዝ ገይሩ ኣብ ላዕሊዑ ምስ ሓዘ ድማ ናብ ተግባር ቶም ዘምሃርካዮ ናብ ተግባር ይቕይሮ ማለት እዩ እቲ ሓደ መንገዲ እዚ እዩ ፕሮግራሚንግ ወይ ድማ ምግባር ማለት እዩ ትእዛዝ ተቐቢሉ ዝተኣዘዞ ዝተዋሃቦ ብትእዛዝ መሰረት ምፍጻም ማለት እዩ ሓደ እቲ ካልኣይ ማሽናት ብዝረኸብዎ ሓበሬታ ሓድሽ ነገር ክፈልጡ ምግባርን ስፔሻላይዝድ ወይ ድማ ዝሐሸ ምዕሪት ወይ አልጎሪዝም ክፈልጡ ምግባር እቲ አልጎሪዝም ናይ ኮምፒውተር ሳይንስ ወይም ድማ ናይ ሒሳብ ቀመር ወይም አልጎሪዝም እንብሎ እሱ ብስፔሻላይዝ ክፈልጥ ድሕሪ ምግባር እዚ ዝረኸብዎ ሓበሬታ ተወሳኺ ናይ ባዕሎም ሓበሬታ ወይም ድማ ካብቲ ሓበሬታ ተወሲኾም ተላዒሎም ወይም ድማ በገስ ገይሮም አናላይዝ ድሕሪ ምግባር እሱ ናብ ውሳነ ሓሳብ ወይም ናይ ባዕሎም ሓሳብ ዝቕይሩሉ ምርኢት ወይም ድማ ዝቕይሩሉ ቅኒት እውን ክንብሎ ንኽእል ኢና እዚ ከም ማሽን ለርኒንግ ተባሂሉ ዝግለጽ እዚ ማሽን ለርኒንግ ማለት ካብቶም መጀመርያ ሓሳባት ወይም ዳታታት ትምግቦ ቶም ዝተዋሃብዎ ወይም ሓበሬታታት ወይም ዳታታት ምስ መገብካ ይሳቶም ብናይ ዋዕላ አናላይዝ ይገብሮም ካብኡ ናብ ዝኾነ ድምዳሜ ይበጽሕ ብድሕሪኡ ካብቲ ዝሃብካዮ ፍልይ ብዝበለ መልክዑ ካሊእ ውፅኢት ይህበካ ማለት እዩ ስለዚ ናይ artificial intelligence አሰራርሓ ወይም ናይ artificial intelligence ትምህርቲ ብክልተ መንገዲ ይግለጽ ኢሎም እዮም ቶም ሰሙያ ወይ መፍታዓውዱ ዘለው ሰሙያ ዝገልጽዎ ከምቲ ቅድም ዝበልካ ቶም ዓይነታት artificial intelligence ኣብ ሰለስተ እዮም ዝኽፈሉ እዚ ANI AGI ASI እናተባሃለ ANI ማለት artificial narrow intelligence ዝበሃል እዩ እዚ ድኹም ዝበሃል ወይም ትሕዚ እንጥቀመሉ ዘለና ዓይነት ተባሂሉ ዝግለጽ
اتخلاي artificial general intelligence بحاليو زي دمات زحشة كاو كفت زنارة بزحشة ناي متكام عقمن ركعة زلوا تكنولوجيو تبصال سايد ما جنا عورقة زلون بقت علي ود سبات ويم دما عاوزو عود مرمر زقبر زلوا أكلات ويم نايت زفر عودي بقت علنت تسريحو بقت علنت لاب تقمو علو عب دك سبات عوي سرح ويم دما عوي فصامه كله توهايلو تثبيت زغبرو ليو سلازي سوبر توهايلو زلو ويم زما عبله زحشه توهايلو زلو بو لمقبلاص تدلي artificial super intelligence توهايلو زغلص مالتي سلازي زوم artificial intelligence بركታት አመጻጻ ታሪካዊ አመጻጻኦም ነዚኦም ዝመስሉ ኢትዮጵያ ከዚህም ትፈልጦ ላብ ኢንዱስትሪያላይዜሽን መንገድታት ጸሪጋ ኢኮኖሚያን ምዕባይ ዓበይትን ሰፋሕት ምድለዋትን ስራሕታትን ላሰርሐት እያ ካብ ኢኮኖሚክ ሪፎርም አድሒስኻ ካልኦት ላመሰሉ ባዕላ ምህርትታት ተኪያ ለምፍራይ ስታርትአፕ መሰረቱ ለገበረ ምንቅስቃስ ባይታ ለምድሓስ ስራሕትታት ላሰርሐት እያ ትርከብ ያው በቀደማይ ካልኦት ዓበይቲ ዛዕባታት ሒዞም ክቡር ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ አውሮፓ እዮም ለተወሰኑ መዓልትታት ጊዜ ሕሊፎም አውዙ ጊዜ እዚ ካብ ልጎብነይዎም ባይታታት ውሽጢ ሓደ ስታርትአፕ ማእኸል እዩ ሽሙ ስቴሽን ኤፍ እዩ ልበሃል ተለይ ተጋግየ ክእረምየ ተጋግየ ያው ሃገር ዛዕባ ስታርትአፕ ዛዕባ ኢላ ምድላው ምግባር ካብ ትጅምር ከባቢ 2 ዓመት ምግባራ ይፍለጥ እዩ ግን ክቡር ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ አፍቱ ባይታ ተረኺቦም ለምንታይ ዑደት ክገብሩ ደልዮም ልብል ሕቶ ምሕታቱን አገዳሲ ይመስለንሞ ከም ጋዜጠኛውን ቱ ነገር ክወል ኽእል ትርጉም ወይ ከዓ ፍታሕ ክነቀምጥ አገዳሲ ይመስለኒ ምስቱ ለለና ናይ ኢኮኖሚ ምድላዋት ዳሒዝና ማለት እዩ ያው አፍቱ ባይታ ንሱ ከም ለማዕበልን ለበልጸገን ሃገር አፍቱ ባይታ ስታርትአፕ ምርምራት አምስላት ኸይዲ ከምቱ አንቶውን አነውን ስኻውላ ገለጽናዩ ልጸናሕና artificial intelligence ናይ ምርምር ስራሕታቱን ይሰርሕ እዩ ስለዚህ ኢትዮጵያ ስታርትአፕ ባይታ ድሒዛ ጉዕዞ ክትጅምር ካብ ፈለመት አብ ሃገራት አብ ልማዕበሉ ሃገራት ስታርትአፕ ታይ ቅርጽ ሒዝሎ artificial intelligence በአግባብታይ ይርብሕሉለውን ለአመሰሉን ሕቶታት መልስ ለምርካብ ዓሚቕ ጻዕርን ምድለዋትን ከምለሎ መገናዘብ ኮይኑ ለገልግለና ኢቨንት ይነሩ ዙ ፍጻመዚ ያው artificial to startup minimum viable product እዩ ኣብ ሕዚ ጥቅም ልህብን ለሐዋሩ ልጥለው ዛዕባታት ቅድመ መደላድል ለኾነ ተበግሶ መፍራይ ፍርያት እዩ ቱ መሰረታው ነገር እዚ ተበግሶ ካብ ውልቀ ሰባት ልነቅል ከምዃኑ ውልቀ ሰባት ኣብ ልዕሊኦም ዛዕልዎም ዕግቲ ብምቕራፍ መዳይ መንግስት ልጓዓዞ ርሕቀት ክህሉ ግድን እዩ ዞም ርሕቀታት ልምኻድ ኤክስፐርቲዝ ልገበሩ ሰባት ናይ ምርካብ ዓቅሚ ብጣዕሚ ድሩት ክኾን ይኽእል እዩ ለመሰረታው ጠለባት መንግስቲ ምሁራን ተጠቂምካ ውልቀ ሰባት ኣብ ልገብርዎ ምንቅስቃስ እውን ለአመሰለ ጠለባት እንተልዩ artificial intelligence is the only solution ስለዚህ ናይ ለዓበዩ ሃገራት ተበግሶን ተግባርን ምድህሳስ አገዳሲ ይልኾን ማለት እዩ ስለዚህ ያው ዞም ለአመሰሉ ኸይድታት ኢትዮጵያ ዲጂታል 2025 ወይ ከዓ 2025 ጉህል ምግባር ኣብ እትንቀሳቀሰሉ ውጥን ቱ ስታርትአፕ ባይታ ድሒስኻ ስታርትአፕ ልጠልቦ ምሁር ሃጓፍ ክፈጥረልና ይኽእል ልብል ስጋኣታት መሰረት ብምግባር ከምልዚኦም ለአመሰሉ ዓለም ለኻዊ ናይ ዲፕሎማሲ ጉዕዞታት ትልይተሉ እግረ መንገድ ኻውን ለሃገራው ጠለባትኻ ጊዜታት እትህበሉ መስርሕን ልምድን እዩ ልምባል ይፎቲ ኣብዚ ንርከበሉ ዘበን artificial intelligence ወይም ዚ ሰብ ሰራሕ ብልሒ ንብሎ ዘለና ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ረብሓ ዝህብ ዘሎ ዘፈር ቴክኖሎጂ ውፅኢት ቴክኖሎጂ ተባሂሉ እዩ ዝሕሰብ ምናልባት ከም ሃገርና እውን ጀመርናዮም ጅማሮታት ወይም ዝኸድናዮም ከይድታት ኣሎ ብጣዕሚ ኣብቶም ቴክኖሎጂ ወኒንካ ቶም ቴክኖሎጂ ኣብ ረብሓ ንክውዕሉ ዝግበሩ ፃዕርታት ኣለዉ ኣብ ዝተሓለፉ ዝተፈላለዩ መድረኻት እውን ልገለጽናዮም ብፍላይ ቶም ብድሮን ብናይ ጸጥታን
ድሕንነትን ዝግለጽ ብፍላይ ኣብቲ ናይ ኣብዚ ናይ ሓደ መስኮት ኣገልግሎት ዝበሃል እውን ብኣርቲፊሻል ኢንተለጀንስ ዝተሓገዘ እዩ ካብዚ ሓሊፉ እውን ህፃናት ወይ መናእሰይ ኣብዚ ድሌት ዘለዎም ብኮደርስ ዝበሃሉ ኢትዮጵያን ኮደርስ ዝበሃሉ ኣብዚ ዓመት ዝሓለፈ ዓመት ኳስ ላብ 5 ሚልዮን ዕድል ሂቡ መንግስቲ ብዝተፈላለዩ ዓውድታት ዘሰልጥኖም ዘሎ ስለዚ እቲ ኣርቲፊሻል ኢንተለጀንስ ናይ ሃገራት ናይ ዕብየት ናይ ቁጠባ ናይ ስልጣንን ናይ መናሓንሒ መድረኽ ወይ ዓውዲ ኮይኑ ዝርከበሉ ብርኪ እዩ ዘሎ ስለዚ ካብዚ ርሒካ ንምንባር ዘይሕሰብ እዩ እዚ ቴክኖሎጂ እዚ ወኒንካ እዚ ቴክኖሎጂ እዚ ክትጥቀም እቲ ዘሎ ህልው ኩነታት ዓለም ዘገድደካ እዩ ስለዚ ብዙሕ ምርምርን ጽንዓትን ዝካየደሉ ዓውዲ ምዃኑ ብብርኪ ዕብየት ወይ ምዕባለ እውን ናይ ምዕባለ መግለፂ እውን ሃገራት ነንባዕለን እውን ዝነሓንሓለው እዮም ዝወዳድራሉ ካዚ ንኣብነት ናይ ኣሜሪካን ቻይናን እንተሪእና ክልቲአን ሓያል ሃገራት ዝበሃላ ተናሓናሕቲ እየን ብቁጠባ ዘለዎን ብርኪ ይፍለጥ እዩ ኣሜሪካ ዝፈጠረቶ ሓደ ሶፍትዌር ወይ ዝኾነ መተግበሪ ላብ ስራሕ ክትኣቲ ከላ ቻይና ተኸታቲላ እቲ ቴክኖሎጂ ብዝሐሸን ብርካሽን ተቕርበሉ ኩነታት ኣሎ ከዚ ቻት ጂቲፒና ጂፒቲና ዲፕሲክ ዝበሃሉ ብጣዕሚ ኣብ ዓለም ኣሎ ዝበሃል ዝሓተትካዮ ወይ ዘቕረብካሉ ሕቶ ክምልስ ዝኽእል ወይ ኤኒ ፕሮብሌም ሶልቭ ዝኽእል ቴክኖሎጂ ወይ መተግበሪ ዝሰርሓሉ ስለዚ እዚ ናይ ሃገራት ናይ ዕብየት መለክዒ ወይ ናይ ዕብየተን ብርኪ መናሓንሒ ዓውዲ ኮይኑ ከም ዘሎ መርኣያ እዩ ኣብዚ ቀረባ ግዜ ንሪኦ ነርና እዚ ናይ ቻት ጂፒቲ ዝበሃል ኣሜሪካ ዝፈጠረቶ እያ ብህንደይ ቢልዮን ቅርሺ ወፃኢ ወይ ዶላር ወፃኢ ገይራ እዚ ስዒባ ድማ ቻይና ብዝቐለለ ብሕሳር ዋጋ ብቐሊል ኣጠቃቕማ ብቐሊል ኣቀራርባ ንኽንቲ ማሕበረሰብ ዓለም እውን ካልኦት ኣብዚ ዓውዲ እዚ ዝነጥፉ ነጋዶ እውን ወይ እዞም ናይ ኣፕሊኬሽን ኣቕረብቲ እውን ንኣቶም እውን ጥዋዕዋዕ ብዘብል መልክዑ ሰባቢራ ዝኣተየትሉ ኩነታት ኣሎ ስለዚ እዚ ንኣሜሪካ ከዚ ዓብዪ ርእሲ ሕማም ኮይኑዋ ኣሎ ኣሜሪካ እዞም ማይክሮቺፕስ ዝበሃሉ ኣለዉ እዚ ናይ እዚ ቴክኖሎጂ እዚ ካብ ዓዳ ወፂኦም ናብ ቻይና ከይኣቱ ትእግዶም ትቆፃፀረሉ ማዕቀብ ትገብረሉ ኩነታት ነይሩ ቻይና ግን እዚ ካብዚ ብዝሓለፈ መልክዑ ንዙ ፀገማት ወይ ብድሆታት እዚ ሰባቢራ ብዝሐሸ መልክዕ ሰሪሓ ናብ ዕዳጋ ዘቕርበትሉ ኩነታት ከም ዘሎ ዝፍለጥ እዩ ብዙሕ ምባል ይከኣል እዩ ብዛዕባ ኣርቲፊሻል ኢንተለጀንስ ከዚ ንኣብነት ኣብ ዝተፈላለዩ ዓለማት ከምቲ ናይ ኤቲኤም እውን እንተይቀረ እሱ ናይ ረሆቦት ናይ ኣገልግሎት ክትረክብ ተለኻ ብናይ ባዕልኻ ዓሸራ ወይም ድማ ገጽ ካንቢቡ ወይም ድማ እቲ ወኮድ ተጠቂሙ ገንዘብ ዝህበካ ስርዓት ኣሎ ካብኡ ሓሊፉ ገዛ ኣብ ዝኾነ ቦታ ጌሽካ ኣልጋ ክትሕዝ ከለኻ እዞም ኢንተርናሽናል እዞም ምዕቡላት ዓድታት ናትካ ገጽ ብምርኣይ ወይም ድማ ዓሸራ ናይ ገጽካ ኣሰር ናይ ኢድካ ጻብዕትካ ኣሰር ርዩ ገዛ ዝኸፍተልካ ካልእ ተኾይኑ ዘይኸፍት ማለት እዩ ኣብ ገዛኻ እውን ቁልፊ ብስክሪን ናይ ገጽካ ምስሊ ርዩ ዝኸፍተሉ ኩነታት ኣሎ እዚ እቲ በፂሑሉ ዘሎ ናይ ዕብየት ብርኪ ዘርኢ እዩ ተምሃሮ እውን ከምኡ ደቆም ኣብ ዝተፈላለዩ ሃገራት ኣብቶም ሰልጠኑ ዓለማት ንኣብነት ቻይና ተሪኢኻ ተምሃሮ ደቆም ናብ ትምህርቲ ቤት ክልእኹ ከለዉ ወደይ ወይም ጓለይ ክንደይ ዝኣክል ብንቕሓት ትከታተለላ ዝብል ኤድፎን ዝመስል ኣብ ርእሶም ክኣስሩ ይግበር እቶም ህፃናት ናይ ትምህርቲ ክትትሎም ወይ ንቕሓቶም ንምክትታል ዝኣክል ማለት እዩ እዚ ናይ ኣርቲፊሻል ኢንተለጀንስ ውፅኢት እዩ ፅቡቅ ይከታተሉ ተኮይኖም ብሕብርን ብዝተፈላለዩ ሓበሬታታት ወይ ዳታ ናብ ወለዶምን ናብ መምሃራኖም ይልእኽ ጻዕዳ ከለር ጻዕዳ ሕብሪ ቀይሕ ብጫ ናበለ ዘርኢ እዚ ነቶም ተምሃሮ ናይ ትምህርቲ ናይ ምክትታል ዓቕሞም ንምክትታል ብወለዲ እውን እንተደሊኻ ብመምሃራን ብርክ እውን ክትትል ንኽገብሩሎም ዘኽእል ዓይነት ቴክኖሎጂ ተፈጢሩ ኣብ ስራሕ ኣብ ተግባር ዝውዕለሉ ኩነታት ከም ዘሎ ዝፍለጥ እዩ ብኣርቲፊሻል ኢንተለጀንስ ዝሕገዙ ሮቦታት ብዙሓት ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ዝሰርሑ ኣለዉ ብፍላይ ካብ ቀሊል መጥባሕቲ ጀሚሩ ክሳብ ከበድቲ መጥባሕቲ ከምቲ ዓንቶ ዝገልጾ ነበርና ኣሎ ሕሙማት ምልዓል ወይ ሕሙማት ምክንኻን ኣሎ ሰብ ዝስልችዮ ንምምልላስ ወይ ንምድግጋሙ ከዚ ኣብ ደቂ ሰባት ኣሰልቺ ዝኾን ረሆቦት ኣሰልጢንካ ብትይልወናዮ እቶም ረሆቦታት ምኻድ ምምፃእ ጥራሕ እዩ ወይ ምቕባል ምልዓል ምሃብ ወይ ምቕስቃስ ልክዕ ከምዚ ናይ ሰዓት ኣላርም እውን ክኾን ይኽእል እዩ ሶ እዚኣቶም ናይዚ ኣርቲፊሻል ኢንተለጀንስ ውፅኢት ዝኾኑ እዮም ብኻሊእ ካብ ድሮን ቀረፅቲ ምስልን ድምፅን ጀሚርካ
ክስካዕ ኣብ ዓውዶ ውግእ ወይ ዓውዶ ኩናት ክውዕሉ ዝኽእሉ ድሮናት ዝተመሃዙሉ ኩነታት ከም ዘሎ ዝፍለጥ እዩ ካብ ምልላይ መድረኽ እውን ክኾን ይኽእል እዩ ምልላይ መድረኽ ማለት እንግዶት ክኾን ይኽእል እዩ ካፍቴርያ ኣብ ሆቴል እዚ ክትከአሉ ዝኽእል ዓይነት ሙከራታት ወይ ፈተናታት ኣሎ ኣብ ቤት ብልዕታት ኣብ ካፍቴርያታት ኣትዩ ማለት እዩ ኣብ ከይዲ ምምሃር ምስትምሃር እውን ከምቲ ዝበልናዮ እዩ ፅሬት ትምህርቲ ንምርጋፅ ተበፃሕነቱ ንምርጋፅ ብፍላይ ምሕደራት ትምህርቲ ናይ ስርዓት ናይ ማናጅመንት ዝበሃል እውን ዓብዪ ዝኾነ እጃም የበርክት ዘሎ ዓውዲ እዩ ኣብ ዓውዲ ሕርሻ እውን ከም ዝፍለጥ እዩ ብቐዳማይ እውን ንገልጾ ዝነበርና ከምቲ ትዝክሮ ዓውዲ ሕርሻ ዓይነት ሓመድ ወይ ዓይነት ዝራእቲ ኩነታት ኣየር ፀባይ ኣየር ኩነታት ትንበያ ኣየር እዚኦም ሓበሬታታት ናፀሞቐ ንበዓል ሞያ እናቐበለ ኣብቲ ከባቢ ዝሐሸ ፍርያት ኣፍራያነት ንኽርከብ ናይ ባዕሉ እጃም እናወሃበ ዝርከብ እዩ ኣብ ሚድያን ኮሚኒኬሽን ዝፍለጥ እዩ ሎሚ ካሜራማን ጋዜጠኛ ፕሮዲሰር ወይ ኣዘጋጅ ብዘይጠል መልክዑ ፊልም ክሰርሕ ዝኽእል ሮቦት ምስራሕ ዝተበፅሐሉ ብርቅ ኣሎ ሓደ ኣሰናዳይ ወይ ድማ ፊድ ክገብሮ ዝኽእል ወይ ማኔጅ ክገብሮ ዝኽእል በዓል ሞያ እንድሕር ሃልዩ እዚ ክሰርሕ ዝኽእል ዝኾነ እታወታት ይህቦ እሱ መሰረት ገይሩ ዝኾነ ፊልም ክሰርሐልካ ይኽእል እዩ ፊልም ሜክ ክገብር ዝኽእል ኣብ ምዕባለ ቋንቋን ስነ ጥበብን እውን ተመሳሳላይ ብዙሓት ረብሓታት ዘለዎም ፈጠራታት ካብ ዘሎ ኣብ ሰላም ፀጥታን ከምቲ ዝበልናዮ እዩ እዚ ክንብል ከለና ኣብቲ ረብሓታቱ ምናልባት ስጋኣታት እውን ኣለው እዮም ብፍላይ ገለገሊኦም መፅናዕቲ ዝገብሩ ኣብቲ ዓውዲ ዝነጥፉ ኣካላት እዚ ቴክኖሎጂ ወዲ ሰብ እናተክአ ብዝኸደ ቁፅሪ ንወዲ ሰብ ናይ ስራሕ ስእነት ወይ ድማ ስራሕ ክሻመሉ ዝኽእል ወዲ ሰብ ሰሪሑ ከይበልዕ ክፃብቀሉ ዝኽእል ኣጋጣሚ ከይፍጠር ኢሎም ኣብ ዝተፈላለዩ ዓውታት ክትዕ ዝግበረሉ ኩነታት እውን ኣሎ እዩ ምናልባት ሕዚ ዝበፅሕና ዘለና ብርኪ ንኡ ዘብፅሕ ኣይኮነን ብሰብ እዩ ዝውነን ሰብ እዩ ማኔጅ ዝገብሮ ሰብ እዩ እቲ ሓበሬታታት እውን ዝህቦ እሱ መሰረት ገይሩ እዩ ዝህብ ብቐፃልነት ናብቲ ሱፐር ይኹን ናብቲ ናይ ጀነራል ንበልናዮ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ እናበፅሓና ብልኸድና ቁፅሪ ግን እዚኣቶም ደቂ ሰባት ካብ ስራሕ ከፈናቅል ዝኽእለሉ ዕድል ከይህሊ ጉድኣታት ኣለዎ ብምንታይ ታይሎም እዮም ዝገልፅዎ እንዲያም በዓል ክልተ ብልሒ ቴክኖሎጂ ተባሂሉ ዝግለፅ እቲ ሓደ ብልሑ ጠቃሚ ወይ ድማ ንወዲ ሰብ ሓጋዛይ ዝኾን መነባብሩ ሂወቱ ዘቐልል ክበሃል ከሎ ብኻሊእ መልክዑ ድማ ምናልባት ካብዚ ሓሊፉ ንሕማቕ ነገር እውን ክጠቅም ዝኽእል ናይ ስራሕ ከም ዘሎ ዝፍለጥ እዩ እዚ ዘለናሉ ዘመን ያው አርቲፊሻል ኢንተሊጀንስ ኣብዮት ወይ ድማ ናይ አርቲፊሻል ሪቮሉሽን ወይ ወያኔ ዝበሃል ዘመን እዩ ስለዚ እዚ ብምጥቃም እቲ ጥቕሚ ንጠቐመሉ ኣብቶም ጉድኣታት ክበሃል ከለካ ዝተፈላለዩ ሃገራት ናይ ባዕለን ሕጊ እናርቀቓ ናይ ባዕለን ስርዓትን ስሪትን እናገበራ እቲ አርቲፊሻል ኢንተሊጀንስ ወይ ውፅኢት ቴክኖሎጂ ንጥቡቕ ነገር ንጠቐመሉ ንረብሐሉ ንሕማቕ ነገር ከዓ ብሕጊ ክቅየድ ወይ ድማ ብሕጊ ክእሰር ኣለዎ ዝብል መስራሓት እውን እናተገበረሉ እዩ ስለዚ እቲ ዝሕጉስ ነገር እውን ኣሎ ዘፍርሕ ወይ ስጋኣት እውን ዝበሃል ነገር ከም ዘሎ አርቲፊሻል ኢንተሊጀንስ በዚ አጋጣሚ ንተመልከትና ክንገልጽ ስለ ዝደለኹ እየ ምናልባት ኣብዚ ትብሎ ተሃልዩ ክብል ለፍትኸለይ ያው ብጽቡቕ ኣግባብ ነገራት ተስፊሕካ ገሊጽካ ኣለኻ ያው ንሕና ንርከበሉ ብርኪ እቱ ብቀዳምነት ዝተገለጹ ብርኪ አርቲፊሻል ኢንተሊጀንስታት ብኣግባብ ዝተፈላለየ ሰጊርናዮ ላብቱ ኤጂአይ ብልተወሰነ መልክዑ ባይታታት ድሒዝና ስራሕትታት ንምስራሕ ኣብ ምድለዋት ኢና ንርከብ ያው ሓደ ትካል ኣሎ ኣብ ኢትዮጵያ ኢንስቲትዩት ስፔስ ሳይንስን ጂኦስፓሻል ኢትዮጵያ ይልበሃል ኤኒሃው ቱ አርቲፊሻል ኢንተሊጀንስ ሓበሬታ ዝድራኽኡ ምስተውዓል ደቂ ሰባት ተኪኡ ዝሰርሕ ሰብ ሰራሕ ጉዕዞ እዩ ካብልና ሓበሬታታት ብጣዕሚ ብጥንኩርን ብስጡምን ክግለጹ ኣለዎም ሰባት ዝኸድዎ ርሕቀት ተኪእኻ ናይ ምስራሕ ዛዕባታት እቱ ቀንዲ መውጠንጠኒ ካብ ኮነ ሓበሬታ ብኣግባብ ዝተፈላለየ ይእከብ እዩ ያው ኢንስቲትዩት ስፔስ ሳይንስን ጂኦስፓሻልን ካብ ህዋ ክሳዕ ምድሪ ወይ ከዓ ካብ ምድሪ ክሳዕ ህዋ ዘለዎ ሓበሬታታት ኣኪቡ ትርጉም ናይ መሃብ ወይ ከዓ ናይ ምትንታን ስራሕ ልሰርሕ ቦታ ወይ ከዓ ስፍራ እዩ ወይ ትካል እዩ ክቡር ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ በቀዳማይ ላኡ ከይዶም ዑደት ተሳሊጦም እዮም ካብ ፈረንሳይ ካብ ሮም ብልተመለሱ ቀጥታ ከይዶም ቱ ልጎብነይዎ ትካል ሱ ትካል ሱ ይርከበሉ ብርኪ
ያው ዳሃሲሶም ተመሊሶም አለው እዚ ማለት ሓበሬታታት ብጣዕሚ ዋዲድኻ ካብ ህዋ ክሳዕ ምድሪ ለለው ሓበሬታታት ልቱ ልምዓት ወይ ከዓ ዲቨሎፕመንት በአግባብታይ ክንጥቀመሉ ንኽእል ደቂ ሰባት ለይጓዓዝዎ ጉዕዞ እዩ ትካል እዚ ልጓዓዝ ኣሎ እቲ ትካል እዚ ትጓዓዝ ተሎ ሳተላይት ወይ መንኮራኩር ሰዲዱ እዩ ስለዚ ቱ መንኮራኩር ተሰዲዱ ልተኣከበ ሓበሬታ ያው በአርቲፊሻል ኢንተለጀንስን ብቱ ምሁር ኃይልን ልምጥቃም ኢትዮጵያ ጀሚራቶ ለላ ጉዕዞ ልምዕዋት ሓደ ግደል ለዎ ትካል እዩ ተባሂሉ ይእመን እዚ ትካል እዚ ኣብ ምንታይ ዓይነት ብርከሎ ታይታይ ነገራት ከሟለ ኣለዎ በአግባብታይ ሪፎርም ክግበር ኣለዎን ካልኦት ለኣመሰሉ ነገራት ተጠመቱ ኮይኖም ዲጂታል ኢትዮጵያ 2025 ጉሁድ ብምግባር መዳይ ናይ ባዕሉ ግደል ክዋፃ ሃገር ካብቱ ትካል ትርብሐሉ ነገር ልክትርባሕ ባዕሉ ለኻለ ምድለዋት ምዃኑ የመላኽተና ሞ ቱ አርቲፊሻል ኢንተለጀንስ መሰረት ገይርኻ ጸገም ማሕበረሰብ ልምፍታሕ ልኽወደሉ ርሕቀት ሃገር በዓቀን ክንደየናይ ጠመተ ሂባቶهم ለላ ምስ ዓለም ማዕረ በማዕረ ለምስጓም ታ ዓይነት ምድለዋት ከም ለለዋ ለመላኽት እዩ ልብል መልእኽቲ ጥራሕየ ወይ ከዓ ሓሳብ ይክሰርዕ ልኽእል ጽቡቕ መርሃ ክብራት ተመልከትና ሓዘውን ዕላልና እናቐጸለ እዩ ካብ ሰብ ሰራሕ ብልሒ ወይ ድማ አርቲፊሻል ኢንተለጀንስ ዛዚምና ናፍቲ ኻልዋይ ርእስ ሓሊፍና ለናፍቲ ኻልዋይ ዛዕዋና ማለት እዩ ዑደት ቀዳማይ ሚኒስተር ኣብ ሃገራት ኣውሮፓ እዩ ኻልዋይ ዛዕዋና መርሃ እዚ እንታይ እዩ ኣብቲ እንዛዝሞ ዘለና ሰሙን ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድን ጉጅለ ልኡኾምን ኣብ ሃገራት ኣውሮፓ ዑደት ገይሮም ሳሊጦም ምንባሮም ዝከር እዩ ኣብ ጻንሒቶም ድማ ፈለማ ናብ ፈረንሳይ ኣምሪሖም ፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ዘተ ኣካይዶም እዮም ከም ዝፍለጥ ማክሮን ቅድሚ ኣዋርሕ ኣብዚ ኣብ ኢትዮጵያ መጽኦም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዑደት ኣካይዶም ምንባሮም ዝከር እዩ ብፍላይ ኣብ ሃገራዊ ቤተ መንግስቲ ኣብቲ ሕድሳት ተገይሩሉ ከዚ ሙዚየም ኮይኑ ዘሎ ወይም ድማ ሃገራዊ ሓድጊ ኮይኑ ዘሎ ዑደት ኣካይዶም ነይሮም ዝፍለጥ እዩ ኣብኡ ድማ ዝተፈላለዩ ዛዕባታት ተልዕዮም ምስ ኢማኑኤል ማክሮን ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድን ዘተካይዶም ነይሮም እዮም እቶም ዘተታ እዮም ፈረንሳይን ኢትዮጵያን ንዘመናት ዝሰገረ ርክብ ኣለወን ኣብ ዝተፈላለዩ ዓውድታት እውን ብምሕዝነት ብምትሕባር ዝሰርሓ ሃገራት እየን ስለዚ እዚ ንምስፋሕን እቲ ዘሎ ርክብ እውን ንምጥንኻርን ዝዓለመ ዑደት እዮም ኣካይዶም ነይሮም ናቱ መቐጸልታ ዝኾነ እዩ ጉጅለ ልኡኾም ሒዞም ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ እውን ኣብ ሃገረ ፈረንሳይ ኣብ ፓሪስ ተረኺቦም ዑደት ከሳልጡ ዝቐነ እዩ ከምቲ ቅድም ኢልካ ተልዕሎ ዝነበርካ እውን እቲ ፈላማይ ኣብኡ ምስ ኣተው ዑደት ዘካየድሉ ሓደ ናይ ስታርትኣፕን ናይ ቴክኖሎጂን ውፅኢት ዝኾነ ሓደ ካምፓኒ ወይም ድማ ሓደ ኩባንያ ኣብኡ እዮም ዑደት ኣካይዶም ነይሮም እዚ ንምንታይ እዩ ናይ ባዕሉ ዝኾነ ዕላማ ኣለዎ እቲ ኢትዮጵያ ተካይዶ ዘላ ናይ ቴክኖሎጂ ስራሕትታት ካብ ፈረንሳይ ካብ ሃገረ ፈረንሳይ ብፍላይ ኣብቶ ስታርትኣፕ ቅድም ኢላ እውን ጀሚራቶ ፀኒሓ እያ ኣብኡ ዝጎደሉ እንተሃልዮም ካብኡ ተመክሮ ክውሰዱ ዝኽእሉ ነገር ተሃልዮም ኣብኡ ሪኢኻ ናብ ሃገርካ ንምምፃእ እዩ እቲ ሓደ እቲ ናይ ቴክኖሎጂ ስግግር ዝበሃል ወይም ድማ ምሕዝነት ወይም ድማ ተሓቢርካ ምስራሕ ዝበሃል ብፍላይ እቶም ዛዕባታት ቅድም ኢሎም ኣብ ሃገርና መፅኦም ኢማኑኤል ማክሮ በልዒሎም ዝነበሩ ዛዕባታት ኣብኡ ከይዶም ክራኸቡ ከለዉ ኣፈጻጽሞም እንታይ እዮም ዝመስል ምንታይ ብርክ ኣለዎ እንታይ ሰሪሕና ኣለና እንታይ ይቀርየና ከመይ ክንቀጽል ዝብሉ ዛዕባታት እውን እቶም ገምጋም ዓይነት ኣካይዶም እቲ ዝሕሎ ዝሐሸ ኣፈጻጽማ ንክቕጽል እቲ ዝቐረየ ድማ ወይም ድማ እስካብ ሕዚ ዘይትኸደሉ እንተሃልዩ ድማ ካብኡ ንላዕሊ ወይም ድማ ካብኡ ተበጊስካ ገምጊምካ ክስርሐሎም ምእንታን መልዓሊ ክኸውን ተባሂሉ እዩ ኣብ ፈረንሳይ ዝተገበረ ዑደት ኣብ መንጎተን ሃገራት ዘሎ ክልቲኣዊ ርክብ ንምድንፋዕ ሓደ እጃም እዩ ብዝተፈላለዩ ዘርፍታት ብዝተፈላለዩ ዘፈራት ድማ ርክባት ፈጢርካ ሓቢርካ ተሓባቢርካ ንምስራሕ ድማ ካሊእ እዩ ብፍላይ ኣብ ዓውዲ ቁጠባ ኢንቨስትመንት ዝተፈላለዩ ናይ ቴክኖሎጂ ስራሕትታት ተሓባቢርካ ንምስራሕ ዘኽእሉ ስምምዓትን ዘተን ከም ዝተገበሩ እዮም ካብቲ ዝተገበረ ዑደት ወይም ድማ ካብ ዝተገበረ ጉዕዞ ንምርዳእ ንኽእል መርሃ مقصال تخيلها. ياو خمتول جلس خايو وده تقدم مينستر أبي أحمد ياو أب رومن باريسن لشفني نيرو ياو زين حجرات زين دحر بايت نرأي أنت مسينا كافتو خزي مبرق أفريقيا يكون أفريقيا لحقنا لوت أجم أفتو جيزة بعده مجزأتي مسرت عن بيرو يو ليفل مهراوي مجلس تاتن منجستاوي
እምነታትን ብሰፊሑ ኣብለሉ ኣግባብ ናይዘን ሃገራት ድሕረ ባይታ ምፍላጥ ኣገዳሲ እዩ ኢትዮጵያ ተዓጻጻፋይን ሞንጎኛ ዲፕሎማሲ ሞንጎኛ ዲፕሎማሲያ ተዓጻጻፋይ ህልው ኩነታት ዓለም ግምት ውሽጢ ብምእታይ እትገብሮም ምንቅስቃሳት بالتفلالي نايزينا أجبابات الله جلسنا يوم سل المسألة بعمقات خندو متاي تملكتين عدمستن مثل شاو يلقون ياو فرنساين رومن ويكا باريسن رومن ويكا فرنساين طاليانن أمورا أفريقيا تايجدن يروون أفتوجي زي تعيشومو هجرات أوروبا لهجرات أفريقيا قبل التمغة قالوا له جيزة أمورا أفريقيا رومن باريسن تعينت جدا نيروون يلخا موجس بعلو الخالة دبلوماسي دايناميكس المردة بعلو الخالة قداي يلخون ياو إثيوبيا لو مقنا درجة نوحتو عوارح جيرو ملو درجة عمتن قلن ديوم بي ياو زعبا بالربحري زعبا عجيرات تنكساغس هاجريا زن خلتها هاجرات نبرم بوليتيكا وسر عاوزو بايت هذي إثيوبيا بالربحرا قتسئن بعلو الخالة صلوا أحديرو يتفيلو يجمت أفتو دبلوماسيا وسرعتهم اللي تفترة زربع بوليتيكا وخيرتات بناي وشت حيلتات ليس سرع توجسو إثيوبيا كتخفلو ليجبا ودباتا سينا محبر السبا مصريحهم اللي يسرح اللي بعلوم عنقال كسع الخفدو فتناتات اللاقونة من قستون بترت لصرحهم سرعتات لو حسنات راح لاقونو تتقيمنا ياو أبي حد جزان أبي حد بايتان للو حقيو سلازي زوم نجارات زيوم المغرف تو دبلوماسياوي وجعزوتات أقداس مخانو ميئمن خم إبراهيم مشتر قداته سايجيديون تيموتيوس تو مسرته وزعبات جلستلو قلب خمس يوم لو أمونجو يتبع فرنسا للو خلتي أوركب في الله أبزفر قطبة للو تببر بخمي معباي كم زكال بمسرت قدم يلول تبت حسم المعنت بمسرت قدم يلول تبت المعنت أسمر له إذا مالت كاب أول لو تدحيزو تو دبلوماسي بمداي والتهدراوي بمداي خلوت قطبة وزعباتات بعقد خندينا لا تتناخره لسأنا حم قانو بريزيدنت ماكرون ون قبل قدم جيزة هاجرنا موسيهم بعقباب تاي خورا قبل لا تغيروا له أوروباويان للتمقا قالوا له أفريقيا هاجرات لكمكرمات وعلي فريمم أفريقيا عم مكرمات خيري إثيوبيا لسرحتو قيا تنترئسو عب لتسرح ناشنال برايد ويكعتو عبهرو خرعتنا حقف عنبابا مقماتهم لذكريو خزل لزيوم تايم ملاختو مالتيو ببركة عالم لغا إثيوبيا سلا حرنتا سلا نسانتا لخدتو رحقت ريكوغنيشن نايما بزعبايو سلازي خمل لزيوم عود سرعتي مكنياتهم ناشنال برايد ويكعتو بهرا وخرعت حجر كبلوا كابلو خلو بيلارز وشتي ويكع عمدتات وشت عاديو تا عينت بهرا وخرعت لنا أنا هم حجر اللي عليه المسوا ببركة عالم لخا لفالتو عننتي ججننتي قلمي حبري مثلي كجلس اللي لخل نجر تأيو لابلو الزعبات مسينا ياو ناشنال برايد حدا تصرح ويكعتو بهرا وخرعت حدا تصرح نجر يخون له مالتيو كرامتنا للموت سبات شعرنا يوم أبعوتنا حقفن ببال كقمتو مقبر مالت بعلو الخالة حدا عوي دبلوماسياوي عوتيو بمبل خلا يدمو خبر دكتور جيديون تيموتيوس وشهم الجلسوا تكلم سبابتن فرنسا يا إثيوبيا الجورو فسس موالن وين معباي زلاقين ناينو وح جزء جدا لهلوم إنفستمنتات نمسفحفح بلا خيلو أجبابات لتفتشوا له ميتينيرو إنفستمنت زعبالو على ونتيو سلزي حنت هاجر نا إنفستمنت وحزتات نا إنفستمنت فسات أو لغونا عدك تسال التمتلا بزلاق النت نتو زيجا تاي يروحو بزلاق النت خا تاي كسؤنو يخلولوت نقاقتات منقستات يوصليو سلزي any negotiation ويكا any سممعات لابايتات موصتلو تفتشات ويكا عف زوريا توم منقسقاسات زته يسالطيو مالتيو سلزي لا امسله زتون توسنا دبلوماسنا زلاقن عوت لكخون زلاقن ناينوح غيزه قدل هلوم تكالات ويكا انفستمنتات فرنسا هاجر تا عينت مسلك حزوم للوم تزاتيوم لو مالتيو توم خلتيوم هاجرات اما بالسالساي قمتو عنتو لا غلصنا يول صنحناون تو زعبا قيح بحري قطناويو عالم لخاونيو إثيوبيا مونغونيا دبلوماسية مسمانم تسلفة لمانم توجه هاجر يغونتي بوليسي أون
لقدم تاريخاون بسروون عبناي سب دنبن لو على وهاجرن أتيا اتفلتلو منم عينة تاريخا وحكي يلي إثيوبيا دوبا سجيروم للموتسو حيلتات بملو جيجننت لا مكتت مصيايا تو جيجننت زي خزون له منم عينة نجارات انتليو حزب إثيوبيا سلا تقمو لدحريت لبللو أقباب يلي ياو حتى إلا على اللويو أنا تلي العلقو ولدو كالعلويو إلهم تا زعبا خبر قدامي منستر عب مدرخ للعلولا قاتامي لمذكار نوي حلقات كن خدي بالناي خبابي حدا عمت اللي قبرت سوايا تلزي بأقباب للتفلالي نايبر بحر تتكامنتان ونانتان لمرققات إثيوبيا تعاطات في الدبلوماسية وصراحتات لا صراحتيات تركب سلزي عفتو زعبا تو عالم لخو مسلتات لإثيوبيا بأقباب تاي كحسي خلو حطوتات قمتو اشتاعتيهم تو فاينانساو طلبات هاجرون بمملا مدايون تو حقاو مسارت للوم حقتاتنا صريحنا عالم نجراتنا لكنا مال الخدلو منجد عفلطو لكهبون بعالو الخاله ربح للوم نجرات لا تصرحت انيحيو ياو بمبل سالساي تو نوك جلس الى نابخالي زعبا سغيره بقال تايوم لولو انركبلو زوبا للو خنتات بوليتيكان صتتان تاي خم لمسل زتل تسالطلون بتهببر خلتين حاجرات زوبا وصتتا بخمي وحش خم لجبر زتتات لتسالطلو نيرو مالتي إثيوبيا ونانيت بر بحر المخان اتخدلو رحقت لبوزحات حاجرات للتفلالي التحساسواتات دليتاتن مسارة الحيزن لكنقساقسا تن حاجراتون ببروكسي اغبابيون بخالي اغبابات نجرات سريعا إثيوبيا عبل عليا كبتصح لي قبا حاسيا كبتصح منقسقاسات كجبر لخلولو عدلات لصفحه مغانو تو بوليتيكاو حقتات عالمنا بالتوسنه ملكو مغنزاب طرح لهبنا ملسي لهون سلازي فرنساي امبراق افريكا تاي غدا لوا تو غدا انسو مستلب إثيوبيا باغباب تاي تواديدو مخادي خيلن سلازي بتحبابيرخا بمسرح إثيوبيا لناي وصا هاغ ويل غوربابت هاغرات قدميت ناي مهاب دبلوماسي وي كاشخالو الجبر دبلوماسي للوا هاغريا زتات لمتغبارون كابلست مايات جميرخا اب إثيوبيا بحملواي اسرن بخالوت اغبابات اب إثيوبيا وحس انفايرمنت فطيرخا تزوباوي طلبات اممولا صفحت سرعتات لا درغبت تركب هاغريا لازم لزيوم نغرات كله اب للولو اغباب إثيوبيا سلاما لمصنع دبلوماسياوي صعرتات لغورتلو اغاطامي እዩ كوني خيليو إلنا لزو نجرزي تنتان ويكا قمت كنا قمت نخللو حقتات لنا مالتيو هراي مرها كم تلول كايو قدام مينستر ابي احمدن غجللو خمن تي ناي فلماي غعزوم كاب اثيوبيا غسلو باريس يوم عدت كيرم بفلاي باريس ون ابا كاتدرال افتي كاتدرال نوتردام عدت كايدم نيرم يوم زي تاي مالتي تعدت إثيوبيا بحركات هفتام هاجريا هفتا هاجر ون خيدم زري وتمكرو له زي إثيوبيا عدت هفتيم تاريخها هم زيدولو محدقي زلهم بوتاتات كتكبر تلا ابا حركات محلاو حركات محبحاب معقاب نولد ولدو محلل اب تمرت توسدلو مخانو زغلصلو عقباب نيرو تاريخاوي بوتاتات محلاو نولدو بمحلاو نولدو فرنساي محلاليفهم يوم نحناون كمو زولو تاريخاوي بوتاتات تفطراوي سب سرحن حدقتات اللو نازم حدقتات زياتهم نحناونا ولدو نخم محلالف كاوزي لمد نوسدلو يزوللو نيريو اب زفر توريزم زهلو بصحيت لعل مخان بمغلاص مالتيو منالبات اونهالو تم قدما مينستر ناب هاجرات كتخد كلخا زلكا زمدنا نمتنخارون كم مذكرتاوي مستوشا زبال الله كل جزء سب عركنت ون كهلو خلو ويم زمدن نمتنخاريلو كخد كله زخونه زبركتو نغير الله سلازي قدما مينستر ابي احمد نا إثيوبيا زبحالو فرياتات معرن بونن زعمسلو وسيدم خم زبركتو زذكريو مسمبل 14 ليك باباس روما بصو وقدس بوبيليو زاتيوم تم حدش قربا غيز استمرصو مالتيو ني بوب فرانس تكيوم استمرصو مسوم زاتيوم تي وهب تبن نوم يوم عبركيتم لهم زي محزنه التنهاجرات بمحبراوي ببوليتيكا بايكونومي
بقطبة نمتنقر عوي واجا زلوا أيو قدام مستر أبي لهم قصيلة من أبطاليان يخم تقدم الغاز جلس كايو أمري حمنيرم نابروم عبس عن حيتهم مثل قداميتي مستر طاليان جورجيا مليوني ينم تراخيهم تقبلونهم مسأنون إهن مهني لم يوم أو طلعوا تي حساب نا عدي ويم دما ناشنال انترست ويم دما ربح هاجر زبحال الله ربح هاجر نمحلاو زقبرو زتتات مسكالات هاجرات هل زمدنا وس مسرت مقباري ربح هاجر كان تحلي كلن هاجرات نوع على الناشنال انترست بحال اللون سوس بزحلو ملكعي تي زتتات زكايد على طاليان خيدو مس جورجيا ميلون ون متأثر خلتين هاجرات بفلاي بعودي إنرجين بكونستراكشن ويم دما بناي استفلاليو سرحتات ون طاليان ابي إثيوبيا مزيال تحجزهم حق تاتلايو ناي طاليان كومبانياتات يمزيهم هنا من تسالني نولو ابا عوي قد فداسي إثيوبيان او كويشان زغورو سرحتات الله سو زياتهم تتناخيرهم كقصلو وينهم تم كومبانياتات ابي إثيوبيا مزيهم سرح زي سرحتات حدث ناي تكنولوجي مت سغغربونلو كالايتهم هاجرات زلوا مع عقم تقيمهم إثيوبيا نختلمع زغورو زلو إجام سلاماوي دبلوماسياوي ركبتات أنا خيرو قصل اللو سلازي زين متنخارتو هايلو استخيده كيد مخانو زغلت متأثر خلتين هاجرات نمتنخار حدش عدلات انفستمنت ونلو حدش عدلات انفستمنت ابي إثيوبيا اب طاليان زلو انفسترات ابي إثيوبيا مصيم انفست نخغورو اتن قداميت مينستر حنون كحجز كدغفي زولالو قال زاتوالو نيرنا ابزاتهم نوع زمن صنح ركب خلتين هاجرات نمتنغار بزبلص حيل كان نمقصال ناي إثيوبيا دليت ويم ناي إثيوبيا ناشنال انترست زبحالون او حجزتن كونون اجامن كم ز بركتا بقطبان بخالوت استفالالي ناي تكنولوجي وصيتاتن ونمتحغغاز صعرتات كم زغبرو ويم دما دغفت كم زخون زم هاجرات غليصنين مس وانا فصام مسرح كم تعنتو زولخو ناي ويبل جروب زبحال بيترو ساليني اون مستم وانا فصام مسرح ونايتي كوبانيا تراخيوم زتكايدم يوم فرزفر دبلوماسيا ركب كم زنبره غليصم يوم ኢትዮጵያ ታሪካዊ حقتاتا مسرت غيرا ناي حزبا دليت نمملا تغبرولا منقسقاس بايتا لدحزتلو قنيو يلنا كنسغرو كم تقدم الخازول خاي مستر غدايات وصا زغلصو نيرو مستر غنزب احمد شيدون اوزي كابتم مستغورس ممعنتات بقصرون كيقرا زغلصو نيريو محزنات خلتين هاجرات نمتنخار وينو اب ريفورم قطبان طاليان حجازيتيا اب لمعات حيلي ويم انرجي ون زلوا دغاف اطناخيرا خم تقصل بمغلاص امونغو اثيوبيان طاليانن لعلي 260 مليون يورو زاكل نستفلالي زفرات زوعل حاجز سممع ون فيرما تختيم يو امونغو خلتين هاجرات مالتي مثل منغست طاليان زلو متحققاز لمعات فاينانس ون نخدم فعن تطناخيرو نقصلن ون حدا مرأيا سخزل تجبره كل 260 مليون يورو استفلالي هاجر استفلالي زفرات زوعل حاجز سممع مختامو مرأيا يلوم جليس امونيرم سوحف طاليان بإثيوبيا انفست نخغبرون بمنغست درجاون بسوحفت بركون دلونتن دليتن كم زلو خمزر ايو جليصم يوم كرات تملكتنا حزبون علالنا ناقصل ايو حدا خلتنا ولنا زعباتاتنا نافتينا مودعتان ناب سالساين بصحنا لنا تي سالساي حملواي 10 زحالف عامتات زتسرحو سرحتات زفلط يوم اب عود حرشا ويم دما بمغبع عرسخان مخاله اب زغبر زلو صعري حملواي 10 ناي بعل بصحيتنا بركته ايو بفلايفتهم زحالفو 4 5 عامتات لنا نرئ توينا حملواي 10 نمصوار كباب اير حدا عايد خاله بصحيت لو حملواي 10 منبار ويم فلسخ تكلكلو بخلاي قوم تتخلتات تكلو خلو ويم زما فرامره زبحالو تكلو خلو دوال بيربز ويد ما خلت تقم زلو بحانت عف خلت وينجف زبحال مالتي حدا كباب اير نمحلا ويم لوط كباب اير نمصوار يطقم يو بخلاي وغندما توم فرامره توم قوم تتخلتات كافتم فرت محبرسب كرخوه زخل تقمي وين كلعو مغخا بمغو عرسخان مخال كافتم فرامره كمغب خمس زخل بتمساسال حمل تقدنا كمو عبزلات كاركاب تاي بحالا دحري بيتكا قدنا حملت قدنا تخيل كاون نمتكام زخل عدل كم زلو سلازي ازي حملوا اثر ازي انيشيتيف توسيدو في لافتم زحلفو 4 5 عامتات
ብምግባር ዓርስኻ ንምቓል ናይ ባዕሉ እጃም እናበርከተ ከም ዘሎ ዝግለጽ እዩ ስለዚ ሓምለዋይ ኣሰር ዝሓለፉ ዓመታት ናተተግበረ ዝመፀ ሕዝቡን ብቐጻልነት ተጠናኺሩ ክቕጽል ዝኽእል ምዃኑ በብክልሉ ይኹን ብሃገር ደረጃ ዘሎ ምድለዋት እውን ኣሎ ስለዚ መርሃብ እውን ኣብዚ ሓሳብ ወስኽሞ እወ ሓምለዋይ ኣሰር ዓብዪ ዋኒን ወይ ከዓ ዛዕባ ሃገር ኮይኑ ያው ልተኸታተልቲ ዓማውትን ላተተግበረ ልርከብ ገዚፍ ዋኒን ሃገር እዩ ከምቲ ልገለጽኻዮ ብምግባር ዓርስኻ ንምኽኣል ልግበር ፃዕሪ ንብል ተለና بخلت أقباب كنريو قبويو ياو وحس خبابي أير نحرشها اللي هو ربع حق متوشت بمتاي لتكلوا دنتات عبتو environment لعرفوه سنة يتصلوا مسألة غيرها تو حرشها للتمع عراريه وحزن كليو لركب ماياتن خالوت كابخلت حرا لخونا أير مسرح معار المهالة لخدو له رحقته له طلبدن مملاء قد زلوو خوينو دمو بتمساسالي نخفتن سبن بمግብነት ለገልግሉ አግራባት ባይታ ናይ ምትሐስራ እዩ እዚ አግሮ ፎረስትሪ ላተባለ ልጽዋዕ ትግበራዩ ለሆን ሎ ማለት እዩ ሓለዋ ከባቢ ሓምለዋይ ኣሰር ዛዕባና ካብ ኮነ ዓለም ለኽ ሓላፍነት ናይ ምውጻእ ዛዕባ እውን እዩ ዲፕሎማሲ ስራሕ እውን እዩ ዳርጋ ኩሎም ወሓስቲ ሩባታት ሃገርና ዶብ ሰግር ወይ ከዓ ትራንስቦርደር እዮም ዞም ወሓስቲ ሩባታት ለዓልፉሎምን ለምግቦኦምን ሃገራት ዳርጋ ኩለን ተደራቂ ወይ ከዓ እኩል መጠን ዝናብ ለይብለን እየን ስለዚ ጠለብ ማይን ከማልኣ ኢትዮጵያ ዝናብ ክህሊ ግድን እዩ ማለት እዩ ስለዚ እዚ ዝናብ ክህሊ ኢትዮጵያ ሰፋሕቲ ሓለዋ ከባቢ ዝመሰረቶም ስራሕቲ ሰሪሓ ውሕስ ከባቢ ንክህሊ ልዑል ዓለማዊ ሓላፍነት ተሰኪማ እንዳሰርሐት ትርከብ ማለት እዩ እዚ መሰረት ብምግባር ሒሳብ ተጸባጽዮም ክቡር ቀዳማይ ሚኒስትር ዓለም ለኸ ማሕበረሰብ ለውፃናዮ ወፃ ግምት ውሽጥ ብምእታይ ፋይናንሳዊ ሓገዛትን ክፍሊታትን ብምፍጻም መዳይ ኣብ ዓለም ለኸ መድረኽ ልገወርዎ መደረ ወይ ከዓ መደራደሪ ሐሳብ ተዘካሪ እዩ ማለት እዩ እዚ ማይ ካብ ሃገራት ሰጊሩ ግዳይ ብኽለት ኬሚካልን ፕላስቲክን ለሎ ኦቅያኖሳት ንምውሓስ ተበግሶ እዩ ኣብ ኢትዮጵያ ልርከብ ማይ ቀይሕ ባሕሪ ኣትዩ ግድን ወይ ሶማሊያ ወይ ሱዳን ወይ ኬንያ ጥራሕ ለተርክስ ጥራሕ ይሆነ ማለት እዩ ስለዚ ዓለም ለኸ ውሕስና በምህላይ መዳይ ኢትዮጵያ ተፈጥሮኣ ለቀረጻ አግባብ ካልኦት ከባብታት እውን ለምውሓስ ግደት ወስደላሙ በአቅማ ሰፋሕት ስራሕትታት ብትሰርሕ ከምለዋ ዓለም ለኸ ማሕበረሰብ ዝተበግሶ አሪኡ ግቡ ክፍሊት ክፍጽመላ ይግባእ ልብል መልእኽቲ ተሕለፍና ጽቡቕ ኢለ ሓስፊሽ ጽቡቕ ኣለኻ መርሃ ወቲ ሓምለዋይ ኣሰር ከምቲ ዝበልካዮ ንኢትዮጵያ ጥራሕ ዘይኮነስ ኣብ ዓለም ዘለዋ ብጽሒት ብፍላይተን ምዑላት ዝበላ ሃገራት ኣብ ከባቢ ኣየር ዘውፅሖ ጽልዋ ኣሎ ብሰፊሑ ኢትዮጵያ ዝበሃል እጃም ላይ ክህልዋ ይኽእል እዩ ብኽለት ከባቢ ኣየር ናይ ባዕላ እጃም ዋላ እንተሃለዋ ዝተሓተ ዝበሃል ግን ምስተን ምዑላት ዝበሃላ ሃገራት ብጣዕሚ ዝተሓተ እዩ ስለዚ ኢትዮጵያ ሓምለዋይ ኣሰር ኢኒሽቲቭ ወሲዳ ዞም ምንቅስቃሳት ዞም ስራሕታት ዚኦም ክትሰርሕ ከላ ኣብ ዓለም ዘሎ ጽልዋ ከባቢ ኣየር ወይ ድማ ለውጢ ከባቢ ኣየር ንምጽዋር ዝግበር ዘሎ ጻዕሪ ምዃኑ ዓለም እውን ክምጎስ ዝግብኦ ምዃኑ ከምቲ ዝገለጽካ ኣፍልጦ እውን ክወሃብ ዝግብኦ ዛዕባ ምዃኑ ክፍለጥ ክስመረሉ ኣሎ ምናልባት ንተኸታተልቲ ዓመታት ካብ 2011 ጀሚሩ حساب كنر خلنا حملوا أسر منبر ناي مجمرة عمد 4.6 بليون فلس نمتكال تأكدوا 4.6 بليون فلس تخيل نيريو قتل كله خلت تشعن عسرت خلت تندمع حمشت نتوي 9 بليون فلس تخيليو نقص لنا وسخ يزغد بخلت تشعن عسر سلستن خر خلنا شدشت نتوي 7 بليون فلس تتخيلو اب كل تشعن عسرت 4.5 بليون تتخيليو اب كل تشعن عسرت 5.5 بليون تتخيليو زي ناي موسح مقناس الله مخنياتات تلو تناي فلس مدلاو كون يخليو ناي خنتات خرامات كون يخليو كن بافرج ويم دما بماخلاي وصيتنا رخا تمص خلخا كاب كل تشعن عسرت حدن جميرو ناوس خيل غد اب كل تشعن عسرت 5 دما كم هاجر تتلي مزنوره 7.5 بليون فلس نمتكاليو سلازي زي كم زتعوت ايو كساب كل تشعن 16 دما لابا 4 بليون فلس تتخيل ايو بدمرو خل راه خلو ازيك بحال كله
ሽፋን ደኒ ኣብ ሃገር ብርካ ሃገር ዝነበረ 17.2 ሚእታዊ ነይሩ እዚ ናብ 23.6 ከዓቢ ወይ ክብክብል ኺሉ እዩ እቲ ሽፋን ደኒ ማለት እዩ ብቶም በብዓመቱ ዝትከል ዘሎ ፈልስታት ለማዓመት እውን ከም ሃገር ከዕውቶ የላ ዝሓዘቶ ዓመተ ኣብ 2017 ማለት እዩ 7.5 ቢልዮን ፈልሲ ንምትካል እዩ ከም ሃገር ትልሚ ተታሒዙ ዘሎ ስለዚ ንምዕዋት እውን ኩሉ ዜጋ ኣብቲ ዝግበር ዘሎ ስራሕታት ጽላል ጥራሕ ዘይኮነ ወይ ከባቢ ኣየር ጥራሕ ዝሕልው ዘይኮንስ ንምግብነት ዝውዕሉ እውን እዮም ትከል ዘለውሞ ኩሉ ዜጋ እውን እጃሙ ንኽዋጻኢና ብዙ ኣጋጣሚ እዚ ንተመልከትና እውን ክንገልጽ እንደሊ ምናልባት ሰዓትና ስለ ዝግድበና ኣብዚ ተዛዘምና ዲሕሽ መርሓ ትክክል ክብራት ተመልከትና ብዙሓት ቁም ነገር ረኺብኩም ከም ትኾኑ ተስፋ ይገብር ንሎሙ ዝነበረና ዋኒን ወይ ንሎሙ ዝነበረና እዋን ኣብ ዛዕባ ድማ ኣብዚ ዛዚምና ኣለና መሳርሕተይ መርሃ ሰላም መረሳ ከምኡ ድማ ነፍሳህ መብራህቱ ምስ መላእ ስቱድዮን ካሜራማንን ሓቢርናኩም ጻኒሒት ጌርና ምሳና ጸኒሕኩም ሙሉእ ትሕዝቶ ስለ ዝተኸታተልኩም ኣዝና ኢና ንመስግን ሰላም